25 26 سال تھی ڳئے میکوں وی صحافت کریندے ہوئے، اور پہلی دفعہ میں ݙیکھدی ہاں کہ پریس کلب اپݨی آن بان شان دے نال جیڑھا نا ولا اپݨے پیریں بھر کھڑا تھی ڳیا ہے۔ تے اے سارا سہرا جیڑھا ہے ڈسٹرکٹ پریس کلب جامپور دی تمام ٹیم دے سر ویندے۔ ݙوجھی ڳالھ ہے کہ اتھاں پریس کلب دے حوالے نال ساریاں فیمیل بھیݨیں وی ہن جیڑھا مختلف چینل اخبارات نال وابستہ ہن۔ تے اتھاں انہیں واسطے کوئی پراپر جیڑھا ہے انتظام کائنی ٻہاوݨ دا۔ تے میں ہک درخواست کریساں ایز اے سینئر صحافی جو اتھاں چھوٹا کمرہ جیڑھا ہے خواتین دے واسطے مختص کر ݙتا ونڄے، اور تاکہ خواتین باپردہ، ساݙے علاقے دی روایت ہے باپردہ خواتین، او ایویں فرنٹ دے سامݨے نہیں آ کے ٻہہ سڳدیاں، کوئی مسئلے مسائل شیئر نہیں کر سڳدیاں، یا کوئی متاثرہ خواتین آندن ساݙے کول، تے انہاں واسطے ساݙے باپردہ ہک سارا انتظام موجود ہووے تے چھوٹا کمرہ اساں سکے ساکوں ایہو وقف کر ݙتا ونڄے خواتین دے مسائل دے حل واسطے، خواتین صحافی جیڑھے اتھاں ٻہاوݨ واسطے۔ اور باقی ٻہوں اچھا اقدام جیڑھا ہے چاتا ڳئے، جتنے سارے محروم صحافی ہن دنیا دے، جیڑھا نا ٹر ڳئے، کیونکہ اڄ اساں وی جیسے تے کل اساں وی کائنا ہوسوں۔ اے زندگی دا ہک پروسیس ہے، اے ازل توں ابد تک اے جاری رہسی۔ تے اے جتنے وی سارے بھرا صحافی بزرگ دنیا تے چلے ڳئے، کجھ کوں میں اپݨی اکھیں نال ݙٹھے، جنہاں نال میݙا وی تھوڑا بہت تعلق ہا، کجھ میݙے کوں پہلے دنیا کوں چلے ڳئے ہن، تے انہاں واسطے دعائے مغفرت دے نال امید ظاہر کریندی ہاں کہ اے ہک جیڑھا، جیویں فرید صاحب آکھے کہ ہک ݙہاڑا ساݙا مختص ہووے، سال دے مطلب 12 مہینے، اوندے وچ کجھ نہ کجھ تہوار ایسے ہوون جیڑھے ساݙے صحافی دے مسائل، جیڑھے محروم صحافی ہن، انہاں the family کوں سپورٹ واسطے اگر کوئی ایسا غریب صحافی موجود ہے، انہاں the family دی سپورٹ بحالی واسطے کوئی نہ کوئی ایسے مشورے کر تے اقدامات کیتے ونڄن۔ کیونکہ صحافی جیڑھا ہے ساݙے معاشرے دی اکھ، کن، نک ہے اور فرنٹ تے کھڑدے اور نہ صرف ریاست دا مخالف بݨ ویندے، نہ صرف انتظامیہ دا مخالف سمجھا ویندے، نہ صرف مقامی جیڑھے سیاسی وݙیرے انہاں دا وی مخالف سمجھا ویندے، مطلب کہ کہیں صحافی دی کہیں وی ذاتی طور تے کہیں نال کوئی جیڑھا نا او دشمنی کائنی ہوندی، لیکن کیونکہ او فرنٹ تے آ تے ہائی لائٹ کرن مسائل کوں، مختلف مسائل کوں تنقید برائے اصلاح دے طور تے ݙیندا پیا ہوندے، لیکن جیڑھا کہ جس کی، چور کی داڑھی میں تنکا، ول کوں فیل تھیندا کہ اے میݙا مخالف ہے۔ مخالف کوئی صحافی اتھاں کہیں دا کائنی، صرف اندر دی اپݨی ہک سوچ ہے، جیڑھی کہ منفی سوچ ہے، انہاں کوں اڳوں تے گھن ویندی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ اڄ اے پریس کلب پورے صحافی، جامپور تحصیل دے جتنے وی صحافی ہن، انہاں سارے دا اے پریس کلب ہے۔ اڄ میکوں اے افسوس تھیندا پئے کہ اتھاں او چند سارے بھرا صحافی موجود ہن، بھیݨ موجود ہن، لیکن جیڑھی صحافی دی اکثریت ہے، قریشی برادران ہے، جکھڑ برادران ہے یا ٻئے ہن، انہاں کوں چاہیدا اڄ اتھاں